بسم الله الرحمن الرحيم. أعزائي المشاهدين، ننقل لكم اليوم على الهواء مباشرة مع افتتاح مشروع التواليت لمدينة محيلة مع المدير الأستاذ الكبير بندر. وسهلا، حياكم الله، يا مرحبا، شرفتونا، اهلا وسهلا. الله يخليك. نعم. شلون الصحة؟ الله يخليكم. أستاذ سمع عندك مشروع واليوم افتتاحه وجينا. والله الحقيقة اليوم مشروع عملاق سيتم افتتاحه بعد قليل. نعم. وهو مشروع مرافق حقيقة تصميم خاص، وانجز هذا العمل بعد عناء طويل. نعم. ومعاناة واشتراك ثلاث شركات. نعم. هي شركة النور وشركة المهند وشركة النايف، واحنا الان مهيئين كل مستلزمات الافتتاح وبانتظار وصول الوفد اللي سيقص الشريط هذا اليوم ان شاء الله. نعم استاذ، ايش قد كلفته؟ هذا حقيقة كلفة المشروع هو ثلاث شركات تعاونوا عليه. شركات عربية أم أجنبية؟ شركتين عراقية، المهند والنور، وشركة هندية، شركة النايف. النايف. نعم. يعني هم مثل ما تقول دعموك بالمادة، يعني بالفلوس. هو هذا حقيقة مو تمويل ذاتي، وإنما يعني من قبل الدولة، هذا خزينة يعني هذا. نعم نعم، رسلوا له مبالغ يعني هائلة وطائلة. نعم. حقيقة. نعم نعم. أستاذ، وأنت يعني أنت المسؤول مدير على أنا المشرف العام. المشرف العام. المشرف العام. نعم. البارد المشرف العام أنا. نعم. أستاذ، ننتظر يعني احنا الان بانتظار وصول الوفد لافتتاح المشروع، فالوفد ان شاء الله عن قريب يصل. نعم، الوفد يعني من داخل او من خارج؟ لا لا، الوفد اجنبي، مؤسسة شركة النايف الهندية. الهندية. نعم. ايه، سولف لنا المشروع هذا. حقيقة هو مبني من المرمر. نعم. والكاشي والموزايك. نعم. ومطرز ب يعني ماء الذهب. نعم. نعم. فرفوري ما فرفوري. فرفوري، وهذا يعني اشياء هذه لم نذكرها، يعني كلفته باهظه جدا يعني. نعم. هذا المشروع، واليوم حفل افتتاحه، وهذا من المشاريع العملاقة الحقيقة. نعم. في البلد يعني. نعم. يعني ثلاث مشاريع، واحد مركز التجارة العالمي بامريكا. نعم. وحقيقة مشروع ثاني تم افتتاحه قبل اسبوعين في اسبانيا. نعم. وهذا المشروع الثالث هو اللي يوازي هذه المشاريع يعني. حقيقة الوحيد في العراق الان موجود هذا المشروع. احنا صحيح البارحة على الكمبيوترات والاقمار الصناعية كلها يعني باثه هذا المشروع، يعني اليوم افتتاحه على المشي هذا مشي. يبدو انه الوفد وصل. عذرا نستمعكم، عذرا وصول الوفد. نعم. الهندي برئاسة زايل سينغ. زايل سينغ وصل. يا مرحبا، اهلا وسهلا استاذ. اهلا وسهلا. هندي مترجم. ما يعني يقول يقول نعم، يقول المشروع هو مشروع من المشاريع العملاقة. نعم. والمهمة في البلد، وكلفنا الكثير. كلفة المشروع أستاذ؟ يقول حوالي 1,300,000,000 دينار عراقي كلفة المشروع. كم عامل؟ وهذا 1300 عامل اشتركوا بالمشروع، 1300 عامل. مساحة ذو طابقين، احتمال يسوي يعني طابقين، مساحته على متر وربع. نعم. الشجر يمكن جاي الشجر. هذا الشجر هذا ايضا هو من علامات الزينة والفرح والابتهاج في هذا اليوم، يعني هو افتتاح مشروع عملاق في هذا البلد. نعم الجريح. يتفضل يتفضل استاذ شريف. Sit down, sit down, sit down. Sit down, sit down. Sit down, sit down. Sit down, sit down.